خو خاتم نو لایه من ننشنی. صبح بخیر، جوری بخیری؟ کجا رشته بخیرم؟ بار بخیر، همی سیوار دواده. خو چطور امسال سیوایت بار کده؟ والا خوب، بد نیسته. خو امسال گاد دوازده یا پاس؟ والا امسال ناوقت شده. خراب کده یا نه؟ والا خراب کده، یک رقم کیرمه، ده نام کیرم برمه. اور مو کس اینمال فصل چه گرمی شد و پیدا میشه. از بین زمینا بار میشه، شاخ درختا فقط ده جان سیوا. از این دور سلاخ نه، مزده از دورش برون. اور مو دیگه یک رقم پشکله. خو لشکرکشی نه دیگه. ها والله، یک رقم پشکله و لامزه بین گرمی که شد، میه ده شاخ تای بلگای پناه میره نه. باز اونو که اونجا پناه آورد، فقط اون سیواش تغذیه نه و خراب مونه. برم ما رسونم، زو برم ما دوا. امسال دیگه گفتی سیو تو بار کده؟ والا سیوا هم خوبه. خوبه، بد نیست که تا حد دیره. باش، سی کنی امسال کار بازار چطوره؟ خب. والا. چرا بازار خوب نیه؟ والا چندان بازار وضعیت نیست. نمیشه، مشکل است. بازار خوب باشه، خوبه. از خدا بد نیست. اصلاً سیوام. ایرا همین سودا نی یا موری بازار؟ ایرا سالی که اگر بازار خوب بود، تجارا مایه همین می‌خره. اگر سالی که بد بود، تجارا را طبعی شد ننی. مجبوری نگاه کنی یا بوبی سودا کنی خود. سردخانه جور نکدی؟ سردخانه جور نکدم، والا پیسه ندارم. بودجه نیه خو. بودجه باشد. بودجه باشد. سردخانه جورش نه خوبه؟ اگر بودجه باشد، این منطقه بستش یک دنه سردخانه ده خو. ای تاوان نداره نه. زحمت، هر قدر که زحمت می‌کشی به مجورا نیه. یعنی سردخانه ضرورت. اصولی جور شنه دیگه. اصولی جور شنه. دیگه سردخانه والا ضرور این منطقه سرشو یک نفر سردخانه نداره. چی به دم جاغوری دو دنه سردخانه کلی. اون سردخانه پیاز است. دولت کدام کمک نکده؟ به کلی، به کلی. بخش مدیریت زراعت کسته؟ جی، جی، جی. مدیر زراعت هیچ فعالیتی نداره ده جاغوری. اون می مردم که ده اینجا هم تبقس اونجا جور شده یک منطقه. سردخانه کچالو جور شده، اون مردم از سیو الدش استفاده، از سیو استفاده نه. نه، کچالو نداره. کچالو خو نداره دیگه. اون مو سیو استفاده نه، اون نامش میگه سردخانه سیو، اگه نه سردخانه سیو وجود نداره ده جاغوری. مردم خیلی دچار ازیه. خب، بری دیگه هم منده؟ آره، این سیلو این توغه این منده. خب. کدام جای خوب سیو برده، پشته یا توغه؟ والا گرچه هر دوش خوبه، بد نیسته. زیاد فرق نداره. با توغه سیو شی کلان دانه، پشته کس ریزه دانه مایه چون کما و یک مقدار. ایرا انجینیر شی را گفته که سردخانه جور شنه چند هزینه می‌خوره؟ والا نه، ما گرچه ما یک دفعه خو رفتم اور چی کردم، باز او گفت مست دولت ده پلان نداره سردخانه ده این منطقه شما یا ده جاغوری یا جای دیگه. ما دیگه ما اگه سردخانه دیشته باشی، جاغوری بدون بی‌میوه هیچ نمشه. آره، آره. یه دیگه نیاز پیدا نه ده میوه دیگه دو. میوه جاغوری است، جاغوری تامین میشه و اضافیش هم صادر میشه جای دیگه. سردخانه نیه، گندش ده موره دیگه؟ آیا بیخیش گندش ده موره باز. اما یک هر کس لازم ده سه دانه چهار مایه مردم بخشش میدی. ذریعه‌اش بلده حیوانات میدی. ذریعه‌اش یک داشت چیزی پیسه نی، سودا نی و نیه دیگه، فروشات نیه، وضعیت خوب نیه، مردم پیسه نداره، بازار نیه، تجاران نیه، امنیت نیه، سردخانه نیه، هر مشکل دیگه، از هر لحاظی. یعنی او شونین می پشکلات فرار مونه، اینا کاملا دشمن دیگه. خو، این پشکلای کټه کټه هم هسته. آه والله، اون مو لامذهبه. بسته هم حالا. خو دیگه این دفعه یا دوا بخوره دیگه، وا جان شی ایله نه بخیره. این دفعه دیگه نزدیک شی نمایه نه؟ ها، مفهمه که دیگه دشمنه. آره، دیگه نزدیک نمایه. باید بال بال امجا هم چیت شونه دیگه. آخر باید دیگه. پناهگاه از یا. تو باید دستکش هم دست کنی دیگه. والا در حساب سه که قانون که باید دستکش دست شونه، قانون مراعات شونه، خب؟ باز ایتر است که ما تجربه کدیم این کارا رو، نه؟ از حساب تجربه از ما، ما تجربه کدیم. این سما که این دوا خیلی بدله، خب؟ کم کیفیت، اگه دستکش دست نکنی هم کدام مشکل نه. مقصد خوب بدبوی است. والا این ملتای نه، این ملتای نه. کم بوی میده، آره. چند ننه سیو دره؟ در مجموع یک حساب که، ایج حساب کده که همی دم پشته و توغه چند ننه سیوه؟ یک 380 الی 400 دنه درو. 400 دنه؟ خب خوبه دیگه. همون که نیال و کمر رسیده. خوش مونی پشکلای سبز را؟ اون ما دشمن از بیه. این دمی فصل اون مایه دیگه، یک کرمه، نام کرمی برمه یاد میشه. او بسیار مضر، سلاخ مونه. برمن سیوا ر کاملا. بابا خیال همی خام خوش میه. مگه مو خام، تقسیمی خام مخوری، ها؟ والا. اونا یک آفت میه. کدام، چند رقم سیو دره اینجی؟ والا چهار رقم سیو درم. چهار رقم؟ کدام کدام؟ سیو قوسی درم. قوسی سابقه به نام قوسی وطنی یاد می‌شد. یک قوسی پاکستانی درم. دو قوسی دیگر بیروتی درم. راستی اگر حساب کنم نسلای ازی شاید شش رقم کنم. باز قوسی بیروتی درم، بیروتی زرد و بیروتی سرخ درم. یک قسم سیو ژاپانی به نام گالا یاد میشه درم دیگه. اینمی سیوا از ما است. ما که نتیجه گیری کدی اینمی سیو بالتر دیگه سیو نیه. نیه، ها؟ همیزی قوسی و بیروتی زرد. فقط کوشش کنید سیو قوسی داشته باشید، سیوای بیروتی زرد داشته باشید دیگه. یعنی دو سیو خوبه. بهترین سیو و نتیجه دیده، نتیجه میده انشالله. هر کس شوق باغ داره، باغ سیو را، فقط بلده خو باغ قوسی جور کنه و باغ بیروتی. دیگه پشت نسل سیو نگیرید. ازی بالتر سیو دیگه نیست. این شاخ‌بری نشد؟ این در سالی که زیاد بار کدد من نبودم، این شاخ‌بری نشد. این شاخ‌بری که نشد، یک سال ایستم بارور میشه، با سال دیگه بارش نمه. باید این شاخ‌بری کنه، در سالی که زیاد بارور میشه، این باید زیاد شاخ‌بری کنه تا شاخای ازی اصلاح شنه، بلده سال دیگه آمادگی بار بیگره و دیشته باشه. و دومی دیگره باید بسیار توجه شنه حسابی تغذیه نیال خود و انبارش در موقع دیده شنه تا که نیال چالالوس نشنه، هر سال بارور. نیال که ضعیف شد، هم بیشتر نیالا که خاطر ضعیف بودن هم یک سال بار مونه، یک سال بیگوش نه. خو، تشکر الهی دیگه.